بسم اللہ الرحمن الرحیم۔ جی تو ناظرین، جیسا کہ آپ جانتے ہیں، میں ہوں محمد عمیر اور آپ دیکھ رہے ہیں YouTube channel media fun time with Umair خان۔ تو آج میں یہ موجود ہوں شہر سلطان کے قریب ایک علاقہ ہے تارے والی پل، وہاں پہ یہ سنگر بھائی ہمارے ساتھ موجود ہیں، ان سے بات چیت کرتے ہیں۔ سرائیکی سنگر ہیں، بہت اچھا گاتے ہیں ماشاءاللہ۔ ان سے ہم پوچھتے ہیں کہ کس طرح ان کو موسیقی کا شوق ہوا، کس طرح انہوں نے یہ سوچا کہ میں بھی ایک سنگر بن سکتا ہوں، اور الحمدللہ کوشش کر رہے ہیں، ایک دن بہت بڑے سنگر یہ بن جائیں گے۔ تو ان سے ہم پوچھتے ہیں، ان سے بات چیت کرتے ہیں، ان کا تعارف بھی ہم آپ سے کروائیں گے، نام وغیرہ بھی بتائیں گے اور پوچھیں گے۔ اور یہ پوئٹری وغیرہ بھی کرتے ہیں، ان سے پوئٹری بھی سنیں گے اور سانگ بھی سنیں گے۔ سرائیکی پوئٹری یہ کرتے ہیں اور سرائیکی سانگ ہے، سرائیکی میں ان سے بات چیت بھی کریں گے اور سرائیکی میں ان سے سانگ بھی سنیں گے۔ تو آئیے ان سے بات کرتے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے سر تہاݙا؟ سر، سنگر عثمان سندر۔ سنگر عثمان سندر۔ تے ماشاءاللہ، تے سنگر اقبال لشاری صاحب، انہیں کوں مطلب تساں ڄاݨدے ہوسو؟ جی، جی، شکریہ۔ تے مطلب تہاکوں وی شوق تھئے کہ مطلب میں وی ڳاوݨ آکھاں، او وی آہدن تہاݙے علاقے تے ہنیں کوں ݙیکھ تے تھئے یا تہاݙا اپݨا شوق ہے؟ جی، سب توں پہلے تاں میرا اپݨا بچپن توں شوق ہا۔ ول انہیں دا گیت البم پایا، انہیں دا گیت سݨ کے ول ساکوں انہیں دی آواز نال دل لڳی تھی ڳئی، انہیں دے فین جیویں آہدن تھی ڳیوسے۔ تاں ول ساکوں ایں فیلڈ دے وچ بچپن توں شوق ہا، تاں ول ہیں فیلڈ دے نال اساں منسلک تھی۔ اچھا، تہاکوں بچپن توں تاں شوق ہا کہ میں سنگر بݨساں، تے بچپن توں تہاکوں کیویں شوق تھیا؟ مطلب کہ تساں کہیں دا مطلب ٹی وی تے جیویں بندے ڳاوݨ سݨدے پئے ہوندن، دل تھی ویندے یار میں وی سݨساں، کوئی شادی بیاہ تے کیویں تہاکوں شوق لڳے؟ باقی وی تاں دنیا اچ مخلوق، اساں وی تاں ہے، اساں تاں کہیں نہیں سوچیا کہ مطلب سنگر بݨسوں۔ ایں تہاکوں کیویں دل اچ اللہ تعالیٰ نے او ݙتی ہے؟ جی، سب توں پہلے نا میرے اندر ہک ٹیلنٹ اللہ تعالیٰ نے ݙتا کہ میں تھال آپ وڄا سڳدا ہاں۔ صحیح۔ او تھال وڄاوݨ دے نال نال ول گلوکاریں دے گیت سݨ کے ول چار دوست جیڑھے مقصد گھر ٻہہ تے جو سݨدے ہاسے، ظاہری ڳل محلے اچ تاں آواز ویندی ہے۔ صحیح۔ ول انہاں دی سپورٹ نال دوستیں نال ول کئی دوست چھوٹی موٹی محفل بیٹھک اچ رکھ گھنن تاں ول او سارے گھندن۔ ول انہاں دے نال نال ول ایویں گلوکاریں نال منسلک تھی ڳیوسے۔ اقبال لشاری صاحب ساݙے استاد محترم، ول انہاں دے نال منسلک تھیندے تھیندے ول انہاں میوزیشناں نال تعارف تے ول ایویں آہستہ آہستہ سلسلہ جاری ہے۔ تساں آہدے پئے ہو کہ میں تھال وڄا ویندم، اگر تساں تھال وڄا کے ول تاں تساں طبلہ ماسٹر بݨو، ول تساں سنگر بݨ ڳئے، اپݨی فیلڈ ول چینج کر ݙتی۔ نہیں، ݙیکھو نا، گلوکار کوں مقصد ہے بالفرض نہیں وی ہوندے، ردھم یا ساز وغیرہ نہیں ہوندے، تاں انسان آپ وڄا تے مقصد ہے۔ صاحب، تہاݙے اندر، تساں اس مطلب تہاݙے اندر ݙوہی کوالٹی ہن، تساں طبلہ وی وڄا سڳدے ہو تے سنگر وی بݨ سڳدے ہو۔ جی، جی سر، اوندی وی علیحدہ کلاس ہے، طبلے دی اگر محنت کروں تاں سکھ سڳدے تھے۔ صحیح۔ جی، تے لیکن ہݨ تہاݙا موٹیو ہے کہ تساں سنگر بݨݨے۔ انشاءاللہ، اللہ تعالیٰ چلو، اللہ تعالیٰ تہاکوں کامیاب کرے۔ Thank you so مچ، تساں ٹائم ݙتے وے۔ جی، تساں ہݨ اپݨا کوئی سانگ ساکوں سݨیسو جیڑھا تہاݙا فیورٹ ہووے، جیڑھا تہاکوں مطلب لڳدا ہووے کہ ایندی ہی دی وجہ توں میں فیمس تھی سڳدا۔ جی، جی، ضرور سئیں، اوندے کجھ اشعار تے حالی ہیں شاگردی اچ، استاد ہوݨیں دی زیر نگرانی اچ ہیں۔ صحیح۔ تے انشاءاللہ دوستیں کوں کوئی میرا الفاظ پسند آ ونڄے تاں ضرور کمنٹ دے وچ ݙسیسن۔ ضرور فیڈ بیک۔ جی۔ میں دیوانہ سچا کوڑا پرچہ نہ کٹو۔ میں پراݨا عاشق میکوں تھاݨے نہ ڈھکو۔ او جیندا جی ہاں وے ترس کمو۔ میکوں گولی نہ مرو، میکوں گولی نہ مرو۔ نہیں، ماشاءاللہ سئیں، تساں ماشاءاللہ ٻہوں اچھے سانگ تساں پیش کیتے وے، بڑی پیاری آواز ہے تے ماشاءاللہ ٻہوں خوشی تھئی ہے سݨ تے۔ تے تساں ماشاءاللہ ٻہوں اچھا ڳاندے پئے وے، اللہ تعالیٰ تہاکوں کامیاب رکھے، کوشش جاری رکھو، انشاءاللہ ہک ݙینہہ تساں لازمی وݙے سنگر بݨ ویسو۔ ہݨ وی اچھے وے تساں، انشاءاللہ اللہ تعالیٰ تہاکوں مزید ترقی ݙیسی، تساں مزید وݙے سنگر بݨ ویسو۔ باقی تہاݙی بڑی مہربانی، تساں ساکوں ٹائم ݙتے وے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ انشاءاللہ تساں آوݨ والی جیڑھی قوم ہے، ہنیں کیتے وی سبق ہے کہ ایویں فری پھرݨ دی بجائے اللہ تعالیٰ نے ہر بندے دے اندر ابیلٹی رکھی ہے۔ لازمی نہیں کہ سارے سنگر بݨو، ہر بندہ کوشش کرے، کیونکہ بھائی نے ݙسایا کہ میں مطلب ہک تھال وغیرہ مطلب وڄیندا ہم، لیکن ہوں توں سکول دے دوست وغیرہ، لیکن طبلہ وڄاوے نا، لیکن انہیں کوں پتہ لڳے کہ میں سنگر وی بݨ سڳداں۔ تے کوشش کیتی پن، کوشش کرݨ والا انسان ہک ݙینہہ لازمی کامیاب تھی ویندے۔ تے اے بھائی انشاءاللہ ضرور ہک ݙینہہ وݙے سنگر تھی ویسن، تے ولا ساکوں نہیں بھلݨا۔ وݙے تھی تے ولا ساکوں نہ بھل ونڄے۔ تے بڑی مہربانی، باقی تساں انہاں دا سانگ سݨ تے کمنٹس وچ فیڈ بیک لازمی ݙیسو۔ ملتے ہیں نئی ویڈیو میں، اجازت دیجیے، اللہ حافظ۔